السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم۔ وقال الملك ائتوني به أستخلصه لنفسي۔ فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين۔ قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم۔ وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين۔ ولأجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ میر ءُ مڑاداریں بچ ءُ ملوکیں مات ءُ براتاں۔ وما أبرئ نفسي۔ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءَ وتی پاکیزگی ءُ آ مردمانی ملامتی ءِ خبر پیسرا گیشینت۔ آ ثابت بوت ءُ پیش داشت کہ من اے وضاحت ءُ اے گیشناکی پمشا دیما آؤ تاکہ منی واجکار ءُ منی ہما لوگ ءِ واہند ءُ مستر بزانت کہ من گناہی، فریبی ءُ دھوکہ نہ کت۔ بلے ہاں، وما أبرئ نفسي، من وتی ساہ ءُ وتی جند ءِ پاک دامنی ءُ پاکیزگی ءِ دعوی ءَ نہ کناں۔ من چشیں بلاہیں ہبر نہ کناں کہ چہ منی گنجائش ءَ ڈن۔ من وتی نفس ءَ چہ گناہ ءَ، چہ اللہ ءِ نافرمانی ءَ، چہ اے تمام چیزاں دعوی نہ کناں کہ اے یکپارگی ءَ بے عیب ءُ پاک ءُ پاک دامن انت۔ چیا کہ انسان شتروکیں چیزے۔ إن النفس لأمارة بالسوء۔ اگر انسان نفس ءِ دستا بوت، گڑا نفس آرا بازانی باز گندگیں کار پرمائیت۔ ہاں، إلا من رحم ربي، إلا ما رحم ربي، بغیر کسی کہ اللہ آئی سرا رحم بکنت ءُ اللہ آرا چہ اے گندگیاں برکینی، ءُ اگر من رکتگ ءُ اللہ ءِ مہربانی، منی جند ءِ نفس ءِ کمال نہ۔ یعنی اللہ ءِ رسول وتی پاکیزگی ءَ وتی جند ءِ ناما نہ کنت، آرا اللہ ءِ نام، اللہ ءِ مہربانی لیکی۔ ءُ ہمے عادت ءُ شیوہ انت ہما کسانی کہ گوں اللہ ءَ نزیک انت۔ آ کس کہ گوں اللہ ءَ قریب انت، آ اندازہ جننت ءُ زاننت کہ آئی وتی حیثیت اگاں ہرچی ہستیں اللہ ءِ مہربانی۔ انچو کہ ما شما دیست فرمان کہ ولقد همت بها، ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه۔ اگر اللہ آرا دلیل ءُ حجتے ءُ طاقتے مداتے، ممکن ات کہ آئی دل ءِ تہا ہم ہمے خیال بیاتیں کہ پہ بدی نیتے آ جنین ءِ گورا دلمانگ بوت۔ بلے اللہ آرا رکینت، پمشا آ نوبت ہچ نہ ات۔ تو ہمیشی گوشی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام کہ نفس و سکا گندگیں پرمائینی، بلے کسی کہ اللہ رحم و کرم آئی سرا ببا، آرا پرواہ نہیں پرے چیزاں۔ انچو کہ یوسف علیہ السلام جند ءَ را پرواہ نہ بوت۔ ہرچی آیاں زور جت، اللہ یوسف علیہ الصلوۃ والسلام را حفاظت کو۔ بلے وتی نفس ءِ جہل جنگ ءِ تہا انسان چہ رسول و پیغمبراں پسکی تو باید کہ ہیل و یاد بگی۔ ہما کہ پاکیزہ ہیں آئین اے خبر و اے دعوی ہے۔ گڑا آ کہ وت مقصر انت و تقصیرانی تہا ہیں، گڑا آ باید کہ ٹہلیں ہبر مکنن وتی پاکیزگی۔ اے خبر کہ بوتن، نوں بادشاہ گو کہ ائتونی بہ استخلصہ لنفسی۔ اے ہرچی بوتا بوتا، بیارتے۔ بیارتے ما ایشرا وتی جندے گورا داراں، وتی خاص درباری کناں۔ قال الملک، بادشاہ۔ فلما کلمہ، وقتی کہ سیدنا یوسف علیہ السلام بادشاہ دیم پہ دیمی ءَ گوں وتی تمام خبر حال کرتاں، بادشاہ گوشت کہ انک الیوم لدینا مکین امین، واجہ نوں مرچی چدو بعد تو مئے نزیکا یک ہنچیں جہمنندین و مئے ہمراہیں، مئے کرا نندوکیں مردمے ئے کہ ما ترا یک امانتداریں مردمے زانیں۔ مئے نزیکا تو ہما مردمے کہ تئی دستا ہر چیزے کہ کپت، آ خراب نہ بی۔ نوں تو مئے کش و گورا ئے، یعنی تو مئے درباری ئے۔ گڑا یوسف علیہ الصلوۃ والسلام ہمے فرمان کو کہ وقتی کہ اے ہبرے، گڑا منا منی ہما کاراں بدے کہ منی کناں، منی ایکسپیرینس و منی تجربہ و منی پختہ کاری، منا ہما کاراں بدے۔ اجعلنی علی خزائن الارض، منا زمین ءِ پیداوارانی سرا بکن، ہما چیزاں کہ چہ زمین ءَ پیداگ باں، منا ہمایانی گماشتگی و سرداری و مستری ءَ بدے۔ انی حفیظ علیم، من اے تمامیں چیزاں پہ شہم و سلک و سامان منش جلان و پہازان و حفاظتش کناں و من اے بابت ءَ شر زاناں، شر زاناں۔ ہچ چیزے نہیں کہ چہ منی زانت ءَ پدر بہ بی۔ فرمان کہ کذالک مکنا لیوسف، نوں ہمے پیما ما یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را موقع و فرصت دات۔ من زمین ءِ تہا، مصر ملک و علاقہ ءِ تہا۔ ہمے پیم کہ یتبوأ منها حیث یشاء، کہ اے بلاہیں ملک ءِ تہا ہر کجا کہ آئی دل بلوٹی ہمودا بروت منندیت، ملک بکنت، لوگ بکنت، جاگہ بکنت، آبادی بکنت۔ نصیب برحمتنا من نشاء۔ فرمان کن کہ وتی رحمت ہما بدیں ہر کسا کہ منی مرضی ببی۔ یکیں پیغمبر ءِ چک، یکیں یعقوب ءِ تمامینانی پت۔ بلے آدگہ 11نانی حال و بود، 10نانی حال و بودی دگر و یکیں یوسف ءِ حال و بودی دگر۔ نصیب برحمتنا من نشاء، ولا نضیع اجر المحسنین۔ نیک کردیں مردمانی مز اللہ فرمان کہ منی کرا گار نبی، اگر پیغمبری یا امتی، فرق نہ کنت۔ ہر کس را آئی وزن و کچ و اندازہ مطابقہ آئی کرتگینانی مز رسی۔ اے دنیا ءِ تہا، اے دنیا ءِ تہا۔ باقی آخرت ءَ، ولأجر الآخرة خیر للذین، و آخرت ءِ اجر و مز آ ہر کسا نہ رسی، آ بہتر انت و ہست انت پہ ہما کساں کہ آمنوا، للذین آمنوا وکانوا یتقون، کہ آیاں اللہ و اللہ ءِ فرمان و حکمانی سر یقین و باور انت و پدا ہمے ایمان ءَ آیان تقوی ءِ راہ ءَ تیلانک دئینت۔ گر اتاں پہ تقوی ءِ راہ، اللہ ءِ رضایانی راہ۔ گڑا آخرت ءِ اجر ءِ کٹوک ہما مردماں۔ دنیا ءِ تہا ہر کسا ہم آئی کرتگین مز رسی، بلے آخرت ءِ مز للذین آمنوا وکانوا یتقون، کہ ایمانش آورت اللہ و اللہ ءِ حکم و فرمانانی سرا، و ہستتاں تقوی دار۔ اللہ ءِ حکمانی پروشگ ءَ ترسوک، اللہ ءِ فرمانانی پورا کنگ ءَ ہدوک و اوستی و وازمندگ و جہد و جہد کنوک، اے پیمیں مردمانی واسطہ آخرت ءِ اجر و مز ہست۔ دیمترا انشاءاللہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ اے شیرکنیں سرگزشتانی ما و شما نوکتریں حصہ و حالت ءِ تہا کائیں۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔